عمران ڏي خبر هي ماڻهو آهي ته صحيح نه. اي ون. ها يار ڏي منهنجي ٿيسز جي صفا ويجهيون تاريخون آهن. پاڻ کي صحيح ٻڌائيندو نه. يار توهان ۾ جيڪا قدرتي پٽ آهي نه آخري ڏينهن ۾ ڪم ڪريو ٿا نه پڙهندا به آخري ڏينهن ۾ ٿيسز به آخري ڏينهن ۾ ڏيندا. مون چيو هي گوگل تي سڀ ڪجهه ملي ويندو پر يار اهي هسٽري ٿوري مون چيو ڪي معنيٰ اهڙي ماڻهو کان ماڻهو محنت ڪر محنت ڪر اچي ته بابا هي ماڻهو هڪ ٽڪ اٿئي. ڇا؟ دفعا هڪ ٽڪ. صحيح آهي. هڪ ٽڪ. يار هي صديقي صاحب مون ٻڌو آهي هي معنيٰ معنيٰ هي چرس جي ڪيس ۾ کڄيو هو. چرس جي ڪيس ۾؟ ها يار. نه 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 غلط ٻڌو تو. صديق صاحب جيڪو اٿئي فاضل تون ڀاء ويٺو آهين ويچارو سئنيما اڳي هوندي هئي نه اتي بوائل بيدا هلائيندو هو. ڇا بيدا هئا. اهڙي شيرين سائين جي هٿ ۾ جو بس ختم. بوائل بيدن ۾ شيرين. بس هو سائين جي هٿ ۾ هئي بس توکي ڇو ٿي ڪاوڙ چڙهي. ماڻهو معنيٰ سئنيما جي اندر ايڏي رش ڪونه هوندي جيڏو سائين جي بيدن ۾ رش ڪري بيهي رهندا ها ماڻهو. اڇا. هڪ ٽڪ. پنڻ پري هو پر معنيٰ هٿ هن جو ايڏو ڀلو معنيٰ هي بوائل بيدا اهڙي طريقي سان گرم ڪندو هو. ڏينهن جو اهي هلائيندو هو رات جو وري هو ڀوري مونگ هلائيندو هو. پوء ڇورا ايڏا حرامي انهن ڇا ڪيو ڀوري مونگ جي وچ ۾ چرس لڳائي ڏيو مسڪين کي مڙئي ٿورو ٻه ٽي سال جيل اچي آئي چرس ۾. برو ٿيو يار اهڙي وڏي رائيٽر سان هي ماڻهو معنيٰ هتي معنيٰ انصاف ئي ڪونهي نه قدر ئي ڪونهي قدر ئي ڪونهي. بابا قدر سائين جي قدر جي تون ڳالهه ڪرين هتي پاڙي ۾ ئي قدر ڪونهي. ڇورا ٻڌاء ڇا ڪندا آهن؟ ڇا ڪندا آهن؟ سائين ويچاري جيڪو پويان خمير جو جيڪو پلو آهي نه ها ان کي ٻڌي ٻڌي ڇڏيندا آهن. پورو شهر پيو کلندو آهي سائين ويچارو معنيٰ ڪونه ڪندو آهي معنيٰ مائنڊ ڪونه ڪندو آهي پوء اڳيان وڃي پلو کولي ڇڏيندو آهي. ڇورا ايڏا حرامي اهي ڇا ڪندا آهن پويان ان پلو ۾ رسو ٻڌي ڇڏيندا آهن. هڪڙي چڪر ڪنهن جي لت اچي سائين مٿان اچي ڪريو ٽنگ منگ جو وڏو ڌڪ لڳو. سائين اسلام عليڪم. سائين اسلام عليڪم. وعليڪم السلام وعليڪم السلام وعليڪم السلام. سائين سڃاتو سائين؟ ها. ڪون سڃاتو سائين؟ نه مون ڪون سڃاتو. سائين ڪو مسئلو ڪونهي سائين ويو ويو. جي جي جي. ويو ويو سائين. جي. توهان هيڏانهن ويو. ها سائين. جي توهان توهان پٽ هيڏانهن ويو هن پاسي ويو. سائين ڪهڙا حال آهن سائين سڃاتو نه سائين. جي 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 ها نه مونکي لڳي پيو چهرو مونکي لڳو ها توهان موسي جا پٽ آهيو. موسي موسي سائين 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 توهان سائين. نالو فاضل لطيف آهي. جي جي. اسان ڄامشوري مان آيا آهيون. ها سائين ڄامشوري مان آيو آهي ڪو ڪم منهنجو سائين بابا سائين هڪ ٽڪ ماڻهو آهي. سو عمران کان مون پڇيو سو عمران مون کي چيائين ته تمام بهترين رائيٽر آهن. سائين. پنهنجي دور جا وڏا ليکڪ آهن. سائين. ته ان وٽ هلون ٿا سائين جن وٽ. توهان جي وڏي تعريف ڪئي منهنجي سائين. توهان جو سڄو انٽروڊڪشن سائين ٻڌايو. سائين مون کي ٻڌايو. سو سائين درحقيقت ڳالهه اها آهي جو معنيٰ آئون ٿيسز پيو ڪريان سو ان ۾ اسان کي بدين شهر جي جيڪي هسٽري آهي ان جي باري ۾ ڪجهه لکڻو هو ته بدين تي بدين نالو ڪيئن پيو ان حساب ڪتاب سان سو عمران مون کي توهان جو ٻڌايو سو آياسين سائين سائين اهو ٻڌايو ته اهي معنيٰ بدين جي هسٽري ٿوري ٻڌايو بدين تي بدين نالو ڪيئن پيو سائين ڀلا پهرين چانهه بانهه پيندو يا ماني کارايان اوهان کي؟ ماني ٽڪي؟ نه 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 اڇا نه نه ها بدين شهر جي باري ۾ ها دراصل ڳالهه اها آهي جو ڪنهن وقت ۾ اسان وٽ هتي رهندا هئا واڻيا. ڀيرومل واڻيو رهندو هو. ان جو ته انهن جو ڪڏهن واپار جڏهن ڪونه ٿيندو هو ته پوء ڇا ڪندا هئا جو در جي ٻاهرين پاسان ڏيئو ٻاري ڇڏيندا هئا ۽ ته جيڪي آس پاس جا جيڪي ماڻهو آهن نه آس پاس جا ماڻهو اهو سمجهي ويندا هئا ته اڄ هي بيروزگار آهي هن جي گهر ۾ ڪو ڪا شيء پڪي ڪونهي ته هن جو اڄ واپار ڪونه ٿيو آهي ته هو پنهنجا دڪان بند ڪري ڇڏيندا هئا. دڪان بند ڪري ڇو؟ دڪان بند ڪندا هئا تاڪه هن جو واپار چچو ٿئي ته هن جو گهر جي چلهه ٻري. معنيٰ ان واڻيي جي ڀيرومل جو ڪاروبار هلائڻ لاء ماڻهن جو واپار بند ڪري ڏيو پنهنجو. ماڻهو پنهنجو واپار بند ڪري ڇڏيندا ته اڄ هن جو واپار ڪونه ٿيو آهي. اهو به دور هو. اهو به دور هوندو. ٻي ڳالهه اها جو هڪ دفعي ڇا ٿيو، ڀٽي صاحب جو دور هجي سو ڪنهن گڏهه ڪنهن گڏهه ڪڍيو ان تي ڪنهن ضياء جو نالو لکي ڇڏيو. ضياء جو. گڏهه تي ضياء جو نالو لکي ڇڏيو. اسين به ننڍا هئاسين، ٿورا روشو اسان کي به هو ته ڏاڍا ڇوڪرن کي گرفتار ڪيو، انهي منجهه آئون به گرفتار ٿيس. اڇا، عمر گهڻي هئي توهان جي تڏهن؟ ته آئون ننڍو هوس، تقريبن آئون سمجهان ٿو ته سورهن سترهن سال جي حوالي سان انهي ٽيم منجهه منهنجي عمر هجي ۽ مون کي گرفتار ڪري ٿاڻي ۾ کڻي ويا. پوء سائين جيڪو اسان کي مارئون. توهان سان شيئر نٿا ڪري سگهون پر هر ڌڪ سان گڏ اسان جيئي ڀٽو جو نعرو هنيوسين. سائين اوهان معنيٰ کڄا بيدن ۾ وري نالو وري. بس پوء ٽائيم اهڙو اچي ويو نه ته پوء مون کي اسان کي هڻڻو ٿي پيو نعرو. اڇا اڇا اڇا. ۽ ڀٽي صاحب جي انهي وقت ۾ اها جيڪو سو تمام گهڻي ماڻهن ۾ پذيرائي هئي ته اسان به اهو ئي نالو هنيوسين ته هر ڌڪ سان گڏ جيئي ڀٽو جو نعرو هنيوسين. ڪتو مائي معنيٰ ويو سائين گڏائي ڪري معنيٰ سائين اهو سائين وڏو نالو ٿي ويو منهنجو. سائين وڏي ڳالهه آهي سائين. اڇا رهي ڳالهه بدين جي ها اڇا بدين جي جيڪا اسٽوري آهي سو مون کي خبر ڪونهي ان شيء جي گهڻي. اها خبر ڪونهي توهان کي؟ اها مون کي بدين جي خبر ڪونهي. صحيح صحيح سائين ڪو مسئلو ڪونهي. ڇا ڪو مسئلو ڪونهي اسين آيا ئي ان ڪم لاء هئاسين اهو توکي خبر ئي ڪونهي. توهان جي ڪتاب منهنجي لاء آندو آهي اها توهان جي وڏي مهرباني ها. اهو ڪتاب اسان توهان کي ان ڪري ڏنوسين ته جو توهان اسان کي انفارميشن ٿي ڏني جي جي. توهان اتي ڏيو ئي ڪونه پيا باقي توهان کي ڪتاب جي ڇا ٿا ڏيون. اڇا. سر عمران. ڪنو هي نه سائين. يار تو بس ڪتاب نٿو سائين ٿيلي ڏئي ڇڏ ٿيلي ڏئي. ٿيلي هاڻ جهڙي ناليج اٿئي اوڙي شي ڏيون. ها سائين کڻو کڻو سائين کڻو. اها تڪليف نه ڪريو ها. نه نه ٺهيو سائين کان ڦري هيٺ ڀلا. ڀاڙا ڀتا ڀري آيو توکان پهرين پڇيو به منهنجو ڏي خبر تو چيو ها نه نه بلڪل صحيح آهي هلو تنهن کان مون ٻڌائي نه اتي ئي پروفيسر کي هٿ ڪري ويٺا ها تون صفا بيڪار منهنجو چانهه پيو ها. سر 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 مهرباني سائين چاچي چانهه چاچي اهڙي چانهه پياري ته جهڙي ناليج ڏي نه آهي. ها ماني کائو ها. ها نه بابا اسين هلون ٿا ماني ها ها هل عمران هل. سائين آئون آئون ان ڪري آيو جو بابا جا موڪليو 2000 تان کنيا هئا نه اڇا ڏئي وڃو آئون ان لاء آيو. بابا کي ٻڌائي ڇڏجو ڪجهه ڏينهن اڃا صبر ڪري سائين پوء ڪجهه آئون ڏئي ڏينهن ويندس. ڪونه هاڻي بابا تون هل هل يار تون هل تي سائين سان ملي ها سائين سائين بس وڏو بس هل. سائين 2000 پر سائين موڪلاڻي ڪونهي. ها ٺيڪ آ ٺيڪ آ. 2000 ڏئي وڃجو سائين صحيح آهي. ڇوڪرو ٿورو ڏنگو آهي. ها بابا چيو ڪپڙا وپڙا رکڻا ڦري. اڇا اڇا اڇا.